اے جگہ جیونی ہے۔ ایشاں اور ادا چسے لانچ سوار، کائک سوار باں۔ دیم پہ ایران رواں۔ اے مئے کائک سامان ہم لڈگا انت۔ ما ایشاں سر یک کائک آئیں اتکا۔ اے دریا ایں، ایران تہا ایں ما، ایران بارڈر ایں، ایران بارڈر ایں۔ ما ہمیشیں سلامتی ایران ءَ رستگیں، ایران ءَ۔ اے جاگہ گوشاں قطر ءَ ہور ایں، ادا کائک داشتگاں۔ ادا کائک داشتگاں دوست۔ اے ایران ءِ چابہار ایں۔ چابہار ءَ استیں، ترا نیکی بداں، ادا کائک مائک اوشتگاں، ماہیا گراں، درست کارگو اوشتاتگاں۔ دیراں بلاہیں میلے اوشتاتگ ماشاءاللہ۔ ہاں بلاہیں میلے، ہاں بلاہیں میلے۔ اے تئی چابہار۔ عبدالوہاب ایں، اے گجر ایں۔ ما اتکگیں ادا، اے ایسل ایں، برآمدگ ایں۔ اے درست برگرانی نام، ماشاءاللہ، ساندویچ لکھتا، ہمبرگر، چیز برگر، جنگر مرگ، مرگ وکارچ۔ اے درست برگرانی نام، ماشاءاللہ، توکا پشتا ہستیں، تی برگر ءَ بلائینگا ایں۔ السلام علیکم، چے حال ایں؟ پاک وشی، اللہ پاک شمارا وش برابر بکن۔ ما اتکگیں، عبدالوہاب مارا آرتا ادا برگر ورگا۔ شمارا پیش داریں، چلو برگر کایاں گڑا۔ برگراں، برگر ماشاءاللہ تیار بیتگ۔ دے برگراں بچار، دے گونیں برگراں۔ دے برگر سے تیار بیتگاں، کیچپ انت اے۔ ایران ءَ عید نوروز ایں ماشاءاللہ، اے درست پٹرول جنگا اوشتاتگاں۔ اے لینا بچار ماشاءاللہ، دیما ترا پٹرول پمپ ءَ پیش داراں۔ اے گاڑی درست پٹرول واسطہ اوشتاتگاں، بچار ماشاءاللہ بھائی۔ ادا انو گجرانی عید ایں نا۔